ئۆزۈم تۇغۇلۇپ ئۆسكەن ۋەتەندە ئۇرۇلدۇم، سولاندىم، ئۆلۈش ھالەتتىكى ئادەمنى نېمىشقا ئەكەلدىڭلار؟ شۇ، چۈنكى مەن ئۈچ كېزەك تۇغدۇم. ئىككى ئوغۇل، بىر قىز. شۇ ئۈچ بالىنى بېقىشنى مەن بەك تەس كۆردۈم، چۈنكى ئاسان ئەمەس بىر ئانىغا ئەمدى ئۈچ بالىنى بېقىپ نېمە قىلماق. ھەم ئۆزۈم كىچىك بولغاندىن كېيىن ئۇ بىر ھېچبىر تۇغقىنىم يوق ئۇ يەردە. يولدىشىم بولسا ئىشلەيدۇ. شۇنىڭ بىلەن ئاپام، دادام بولغاندىن كېيىن، ئاپام، دادام بىكار بولغاندىن كېيىن شۇلار بېقىپ بېرىدۇ. ھېچ بولمىغاندا شۇلارنىڭ ياردىمىدە بالىلارنى ئانچە-مۇنچە چوڭ قىلىۋېلىپ ئەكېلىمەنغۇ دېگەننى ئويلاپ بارغان. ئايروپورتقا كىرىپ، شۇ ھېلىقى پاسپورتتىن ئۆتۈپ، تېخى سومكىلارنى ئالمىغان ۋاقىت، شۇ پاسپورتنى تەكشۈرۈشكە كىرگەن ۋاقىتلا شۇ يەردىن پاسپورتۇم بىلەن مېنى ماياققا ئۆيگە كىر دەپ، باشقا ئۆيگە كىرىپ، شۇ يەردە سوراق، گەپ سوراپ، بىر نەرسىلەرنى قىلىپ، ئۈچ بالىنى بىز تۇتۇپ تۇرىمىز، ماۋۇ باشقا ساقچىلارنى پويىزغا كىرگۈزۈپ، باشقا بىر ئىشىكتىن ئېلىپ ماڭدىمۇ، قانداق قىلدى؟ ئۈرۈمچىدىكى خىجە سەن تۈرمىگە. قويۇپ بەرگەن كۈنى دوختۇرخانىغا باردىم. ئەتىسى شۇ بالام تۈگەپ كەتتى. دوختۇرخانىدىكى بالامنى كۆرىمەن دېسەم كىرگۈزمىدى، سىرتتىن كىرگۈزدى. ئۇ بالام شۇ ھېچبىر نەپەسلىنەمدۇ، ھېچنېمە كۆرگىلى بولمايدۇ، قېشىغا بارمىغاندىكىن. مۇنداق بىر نەرسە نېمە قىلىدۇ، مۇنداق كاللىڭىزغا تۆمۈر بىر نەرسە كىيگۈزىدۇ. بۇ يەردە ما ئەتراپتا سىملار چېچىلىدۇ. مېنى ئۆلتۈرىدىكەندە دەپ ئويلايدىكەنمىز. شۇ بىر قىلغاندىكىنلا ماشۇ باش تەرەپ زىز قىلىپ كېتىدىكەن. ئادەم ئوت، بەدەن تۇيۇقسىز ھالەتتە ئەمدى ئۇچۇ. ئۇنداق قىينىسا ئۆلۈپ قالسا بولىدىكەن. ئادەمنىڭ تومۇر تومۇرغا ئۆتىدىكەندە، سۆڭەكلەر بىر خىل بولۇپ كېتىدىكەن. ئامېرىكا چېگرىسىدىن، ئامېرىكا چېگرىسىغا كىرگەن ۋاقتىمنى، 2018-يىلى 9-ئاينىڭ 21-ى. بۇ كۈچ، بۇ ئىلھام مېنىڭ بىرىنچىدىن ئېتىقادىم، ئىككىنچىدىن ئۈمىدىم ھەم شۇ ۋەتەندە قالغان شۇ بىچارە زۇلۇمغا ئۇچرىغانلارنىڭكى.